چنڊ جو ٽڪرو لڳين ٿو اڄ ته تون ڄاڻي ٿو مولا. هلو اسلام عليڪم ابا ڪهڙا حال آهن خوش آهيو ٽيٽو لڳا پيا آهيو اٿو ويهو پاڻ ٿا ڪريان ٽيڪ تي آهيو مان welcome ڪندس آصف ملاح کي. صفا لڏون جهڙو آهي ماشاءالله ايڏو پيارو ڇو آهي تون ٽيڊي بيئر وٺندا آهن ٻار نه. نه بس مان ئي جو آهيان. تون جو آهي اتي نه گهڻا ڀاء ڀينر آهيو ويس تان. پنج ڀائر ۽ پنج ڀينرون. تو واري ڀيري مان کي لڳي ٿو مرچ ورهايا هئس. توهان جو جيڪو پرس آهي ٻٽون آهي ان ۾ ڪهڙيون شيون هونديون آهن؟ بس ائين هڪ اڌ ڪو اهڙو ڪاغذ هوندو. ڪاغذ ڇا جا ٿو رکين تون؟ ڪو وزيٽنگ ڪارڊ ٿي ويو ڪنهن ڏنو ڪنهن کي ڏنوسين بس ائين. معنيٰ منهن ۾ معصوم پر اندر وڏو ڪرپٽ آهين. اڇا اگر هي ماڻهو ميڊيا ۾ نه هجن ها ته ڇا ڪن ها؟ پير امجد صاحب. پائليٽ هجي. ڇو تون جهاز اڏاريندي ڏٺو اٿس ڇا؟ اڇا عامر شاهه. ڪنهن وڏي ڪاليج جا پرنسپل هجن. پرنسپل هجي ها. تون ڪرپشن جي چڪر ۾ آهين. توهان جو روبرو مڃڻ ته ڏکيو آهي. مالڪن توکي ائين ڇڏي ڪيئن ڏنو آهي ٻاهر. صرف ڪي ٽي اين تي.